سفیده چنده؟ سفیده تفاده 80 تومن 90 سالون سال تیگه به رهنا شونشینی نقل شب رهنا چندی سرسختی دبوی رهنا. سلام بله میسترا، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قرار با هم گردشی داشته باشیم در سه‌شنبه بازار دشت نشا. امروز سه‌شنبه 20 آذر ماه و ساعت حدود 10:30 صبح. بازار دشت نشا یکی از جذابترین و زیباترین بازارهای هفتگی استان گیلان برای من. واقعا توی این بازار احساس شور و هیجان دارم. بازار هفتگی در دشت نشا در روزهای شنبه و سه‌شنبه در نزدیکی مرکز شهر از صبح تا غروب برگزار میشه. این بازار هفتگی از بخش مرغ و جوجه، محصولات محلی که به وسیله زنان زحمتکش عرضه میشه، ماهی، میوه و تره‌بار و به صورت محدود پوشاک تشکیل میشه. پارسال ولاگی از شنبه بازار این شهر رو در کانال قرار دادید که به همراه لینک پلیلیست شهر دشت نشا که در اون ولاگ های زیادی از گردش و رانندگی در این شهر و مسیرهای اونه براتون در قسمت توضیحات این ویدیو قرار میدم. و اما شهر دشت نشا، این شهر برای من روی مرحوم استاد پوررضا روحشون شاد. دشت نشا مرکز بخش دشت نشای شهرستان رشته که با شهر رشت حدود 41 کیلومتر فاصله داره. این شهر در همسایگی شهرهای خشک بیجار، آستانه اشرفیه، کوچه اصفهان، زیباکنار و کیاشر قرار داره. دشت نشا از سمت زیباکنار به دریا هم متصل میشه. نان خشک، بادام زمینی، نان کشتا، کلاچی یا کلوچه محلی از سوغاتی های این شهر محسوب میشه. اگر شما هم مثل من به دیدن زیبایی های استان گیلان و بازارهای محلیش علاقه دارید، حتما کانال ما رو سابسکرایب کنید. در ضمن در کانال آشپزیمون هم آموزش انواع غذاهای گیلانی رو در فضای روستایی برای شما عزیزان قرار میدیم. لینک اون کانال رو براتون در قسمت توضیحات قرار دادم. خواهشاً با لایک‌ها و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در روزهای یک شنبه و پنج شنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. Tamam keşke. Yağmurlu kuşlar yanım. Hadi bakacağım bana. Hadi bakacağım bana. Hadi bakacağım bana.
قابل شما نه اون 190
جانم با چیزه Ya bunda geçen bunu derece آقا این سالم سلامت من اولا در میبرم هم درست خراب نمیشه خسته نباشه. اسم نونش چیه؟ رشته و گندمی. اینو چی گندو؟ رشته و گندمی. خسته نباشه. این میخوای بگیره اینم چه گرفتم. این سبزی درشو باز کنیم. سبزی چیه؟ سبزی قرمه ماست چکیده ترشی جلال اینا همه رو بگیر خسته نباشه. بزن مشتری بیاد بله. تقریبا $1. خسته نباشه. شاکرم آقا قربان میشم یه بار زنه یه بار Ve gulabiye no, ve gulabiye no. Ha, araya, merhaba. رضا چک رضا چک این هم 1 کیلو کویسه اضافی هم میشه اضافی هم دست شما در تشکر آقا این هم میشه بابا
چند نارگیل؟ 100 تومن 80 تومن 60 سلام سلام خوبی؟ سیامزگیه؟ کیلو چند سیامزگی؟ 200 چند تومن؟ جان چند تومن؟ اینترنت آفرین احسن تو شید حسن او جاجی این سفیده چنده؟ سفیده کفاله؟ مای سفیده چنده؟ 20 کیلو یا دونه؟ یا دونه 200 حسن او مای سفیده مای سفیده حسن او سلامت باش. این قرمه سبزیه؟ آره ترشه باشه اینم مرده باشه. چون
80 تومن 90 تومن 80 تومن 90 تومن دانه 80 دانه 70 دانه 80 دانه 70 دانه 80 میشه پولات بگیر بودم مجبورم جان سفید چنده؟ چی؟ سفید سفید دونه 100 105 بزرگا چی؟ بزرگا 600 هست 700 هست 800 هست یه خودی آقا بای دریایی ارزان مایی زنده و 14 ارزان مایی بین چقه 8 رایه بگید به هر وقت چقه بگید بریم gidelim. Ay tepki taze polisler.
السلام شد داریم چند آجی؟ اونا اردک چی؟ اردک چی؟ اردک چنده؟ السلام شد داریم چند آجی؟ اونا اردک چی؟ اردک چی؟ اردک چنده؟ Tabii